جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سب ٹھیک ٹھاک ہوسن۔ اج موجود ہاں جی اساں ڈڈیال شہر نے اندر اور ساڑے نال موجود ہے جناب دو بچے، جیڑا کہ اسپیشلی انگلینڈ سوں آئے، اج انہاں نا انٹرویو گھنساں۔ ایہہ جی ویڈیو تساں کم ہی تکی ہوسی ساڑے چینل اپر کہ اک جگہ پر اساں کھلی تے ویڈیو بنائی ہوئی، زیادہ تر ولاگنگ ہونی ہے یا کوئی ادھر ادھر جائی انٹرویو وغیرہ ہونا ہے، لیکن کوئی وی اساں کی جسلے اسپیشل انٹرویو گھننا ہونا، اس لے اساں ڈڈیال اچھنے آں۔ ہونا انہاں نا سٹوڈیو بندیاں نا، اتھے انٹرویو گھننے۔ ساڑا سٹوڈیو ڈڈیال شہر ہے۔ ساڑے نال اک موجود ہے بچہ، کیا نام ہے جی حضرت؟ حیدر علی۔ حیدر علی اور محمد علی۔ محمد علی، دوئیں بچے جناب آئے انگلینڈ سوں اور اتھے ویڈیو تکنے رہے اور ایہہ ویڈیو تکن اساں انہاں کی اپنی ویڈیو وچ نہ آنا، ایہہ ہوئی نہیں سکنا۔ تو اسپیشل ویڈیو ہونی انہاں بچیاں واسطے جیڑا اساں کی تکنے اور اساں پھر انہاں کی تکن، ظاہر ہے اس لیے اپنے چینل وچ آنے آں۔ حیدر جیڑا نہیں ہے، ایہہ پہلے وی ساڑے نال اک واری آئی چکیا ہے۔ تے حیدر عباسی کدوں آئے سے آپ؟ اب تقریباً کوئی 2 سال پہلے آیا سا۔ تقریباً تساں نی ویڈیو تکی تے شوق پیدا ہویا پاکستان اچھنے نا۔ ٹھیک ہے۔ اے ڈینگل ویڈیو بنتی سی اساں نی۔ بالکل، لاسٹ ٹائم اس بچے ایہہ بایا سی کہ تساں نی ویڈیو اساں تکی ہے، تے تساں نی ویڈیو تکی تے اساں کی شوق پیدا ہویا۔ پھر او گیا بچہ، تے واپس جس لے انگلینڈ گیا، کوئی ویڈیو تکی کسے بندے بانے؟ ساری فیملی تکی ہے، روز تکی ہے۔ روز تکی۔ اور کسے بایا بندے رینڈم کہ تساں کی تکیا، بڑے فیمس ہوئی گئے؟ بندے اچھنے ہوئے سن، دسنے سن۔ میں سگی ادریس نی ویڈیو تکی ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ہن اس مرتبہ نال علی وی نال آیا، اس نا چھوٹا بھائی ہے۔ دوئیں بچے کلے آئے، ماشاءاللہ۔ ایہہ پیرنٹ نی حوصلہ افزائی ہے، اساں کرنے آں کہ انہاں اپنے بچے پاکستان بھیجے۔ اکثر ہونا ہونا کہ بچے، پیرنٹ خود اچھنے، نال بچے اچھنے تاں وی، لیکن انہاں نا سچویشن تھوڑی ڈفرنٹ ہے۔ 4 مہینے ہوئی گئے کم از کم انہاں کی اتھے آیا ہوئے اور نیکسٹ سیٹرڈے واپس جائی رہے۔ 4 مہینے نے اندر اتھے، فرائیڈے، 4 مہینے نے اندر اتھے انہاں سکول وچ وی گئے، باقی مختلف جگہ پر وی پھرے، اپنا ماحول وی ماشاءاللہ۔ تساں انہاں نی زبان سوں چیک کری سکنے، پتہ نہیں لگا لگا کہ اتھے نے یا انگلینڈ نے۔ تے ہن حیدر عباسی ہے کہ کیڑے سکول گئے سو تساں؟ اساں پہلے الائیڈ سکول۔ الائیڈ سکول۔ زمان چوک۔ زمان چوک۔ کتنا ٹائم پڑھے ہو مطلب کہ؟ کوئی 4 مہینے تقریباً، جدوں آئے ساں کوئی 2 ہفتے بعد سکول شروع کری دیا۔ کیڑی کلاس وچ حیدر پڑھنا رہیا؟ 6۔ تے علی؟ 5۔ 5۔ علی، میکی دسو، حیدر، میکی دسو کہ کیا ڈفرنس تساں تکیا اتھے نے سکولاں تے اتھے نے سکولاں چ؟ 4 مہینے اوبویسلی پڑھے ہو اتھے تساں۔ اتھے سکول تھوڑی مشکل ہے، نال مارنے وی ہن، ادھر کونی مارنے۔ مشکل کیا ہے مطلب؟ مشکل اس وجہ سے مارنے؟ مشکل ہے، کتاباں زیادہ لبنیاں۔ کتاباں زیادہ لبنیاں۔ ٹائم نہیں، کیا کوئی سچویشن ہے؟ اتھے تے جلدی چھٹی ہوئی جانی۔ اتھے لیٹ چھٹی ہونی ہے۔ اتھے لیٹ چھٹی ہونی؟ اتھے تے ماڑے اندازے جلدی چھٹی ہوئی جانی۔ لیٹ چھٹی۔ کتنے بجے جانے سو، کتنے بجے اچھنے ہو؟ جانے 7:30 بجے صبح، نال جانے واپس 2 بجے۔ ٹھیک ہے۔ علی در مارسو جی، علی ذرا اک، تے پچھلی واری نہیں آیا، حیدر تے ساڑے نال اچھنا رہیا۔ علی، میکی دسو کہ سکول وچ کسے ماریا، کوئی مرغا بنایا پاکستان سکولاں وچ؟ کیاں مرغا کسے کیاں نہیں بنایا، کسے ماریا کیاں؟ انگلش بولنا ٹیچر نال، انہاں کی سمجھ نہیں لگنی۔ اچھا، ایہہ وی جناب علی آخنے کہ انگلش بولنے سے ٹیچر نے انگلش سمجھ نہیں رہی، ایہہ مرغا نہیں بنانے سے۔ چاچے ہوراں وی پچھے جناب علی پڑاں پڑاں لائی وی۔ تے کونی اللہ بہتر کرسی۔ ٹھیک ہو چاچا، خیریت ہے؟ چاچا ٹھیک ہے؟ چلو جی، ایہہ تے ماحول ظاہر ہے، تساں پتہ ہے سٹوڈیو اساں اگر ڈڈیال شہر وچ رکھیا ہوا تے ایہہ تے چیزاں پھر نال میوزک چلنا رہنا۔ علی، میکی دسو کیڑی کیڑی جگہ تساں گئے ہو گھومنے پھرنے واسطے انہاں چار ٹائم؟ سوات گیا۔ سوات اور؟ میرپور، کوٹلی، مری گیا، پھر سا مری بھی گیا۔ ٹھیک ہے۔ زیادہ کیڑی جگہ چنگی لگی ہے؟ سوات، سوات۔ سوات، سوات وچ کیا چیز چنگی لگی ہے؟ اور ایک پانی چیز ہونا تو ادھر زیادہ چنگی لگی۔ پانی وچ کیا مطلب؟ لمبی چیز ہونی۔ لیک بھی گیا، لیک بھی لمبی چیز ہونی، وہ بھی چنگی لگی۔ اچھا، اچھا، اور کیا، اور پاکستان اپنے ایریے چ کیا چنگا لگا ہے سب؟ بازار۔ بازار، کتنا ٹائم بازار پھرنے سے، کتنا ٹائم گھر رہنے سے؟ اساں آئے سیدھا پہلے بازار آئے۔ اچھا، ساتھ سیدھے بازار۔ گھر انہاں نہیں تکیا، انہاں سیدھے بازار۔ باقی میں وی انہاں نال، کیونکہ 4 مہینے ہوئی گئے، میکی بازار ملنے رہنے سے، اکثر آنے سے ویڈیو بنانی ہے۔ تے ٹائم میکی نہیں ملیا، لاسٹ ہن جائی رہے تے ٹائم ملیا ہے۔ اور میں جس لے وی انہاں کی تکیا جناب موٹر سائیکل پر ہی۔ ایہہ وی، ایہہ چھوڑنا سی موٹر سائیکل، ایہہ شروع ہوئی جانا سی۔ موٹر سائیکل کیڑا رکھیا سی تساں؟ 70، 22 ماڈل۔ 22 ماڈل ہے، کیڑا سی ایہہ؟ ہونڈا۔ ہونڈا 70۔ کوئی ٹٹھا ہے تساں دوواں وچوں موٹر سائیکل اپر؟ دو ترے واری۔ تساں دو ترے واری ٹٹھے ہو۔ تساں کتنی واری ٹٹھے ہو؟ کوئی نہیں۔ پکا ڈرائیور ہے یا ویسے جھوٹ بول رہا ہے؟ پکا ڈرائیور۔ پکا ڈرائیور ہے۔ میں بھی پکا ڈرائیور ہے، بریک کوئی لگی، بریک کوئی لگی، ٹہی گیا سا۔ اچھا، سائیکل کی لگی نہ کی نہیں لگی ہے؟ موٹر سائیکل لگی۔ باقی ہے کہ میکی دسو کہ کیڑی کیڑی ویڈیو تکی ہے تساں؟ اساں ایک ویڈیو تکی سی تساں نی انگلینڈ، اساں کوٹلی گئے سو، کوٹلی پھریو۔ ٹھیک ہے۔ نالے بائی پاس گئے سو ڈڈیال وچ، ادھر پٹاکے کھولے، تساں نے برتھ ڈے سی کیک۔ ہاں، منصور جٹ نال او بائی پاس روڈ پر۔ بالکل، بالکل۔ باقی میکی دسو کہ نکے ساڑی ویڈیو تکنے اتھے کیا چیز زیادہ پسند کرنے نکے جیڑی ویڈیو اساں بنانے آں؟ ہاں، بڑیاں نا تو چلو ہونا، او تے تکنے ہی تکنے۔ او فنی شنی ویڈیو بنانے ہو نال۔ جیڑی فنی۔ مذاق کرنے، گپاں شپاں مارنے۔ ٹھیک ہے، او چیزاں زیادہ پسند کرنے۔ سمجھ لگی جانی ساڑی لینگویج؟ ہاں۔ حیدر جیڑا ہے نا، صحیح پرفیکٹ اپنی زبان بولی کنا آ۔ علی جیڑا نہیں، انشاءاللہ دو تین واری ہور آیا نا، تو یہ بھی سیکھی جاسی ہے۔ علی کی اچھنی سی اردو اپنی زبان جس لے ہن آئے ہو؟ اچھنی سی۔ کتنی صحیح؟ صحیح اچھنی سی۔ ہن تھوڑی ہور زیادہ بہتر ہوئی گئی ہوسی ہے۔ جی، تھوڑی زیادہ۔ کیا چیز زیادہ مس کرسو تساں واپس جائی رہے ہو؟ مکھی؟ یہ تو مکھیاں تو مس کرسو، اور کیا چیز مس کیا کرسو پاکستان؟ بازار، بازار۔ بازار مس کرسو۔ اوبویسلی ظاہر ہے دن رات انہاں نا بازار ہی ہونا سی ہے۔ تے باقی ہے کہ ماشاءاللہ بڑا اچھا لگا بچیاں نال گفتگو کری۔ تے جیڑے بھی ساڑے نال اچھنے، کوشش ساڑی یہ ہونی ہے کہ بچیاں نال فوٹو وغیرہ بھی کھچے جائے، انہاں کی بھی اپنی ویڈیو چ آندا جائے تاکہ انہاں کی بھی شوق پیدا ہوئے۔ اور تساں کی بھی کوئی فیوچر وچ آیا کوئی شوق ویڈیو شیڈیو بنانے نا؟ اگر ویڈیو بناسو تے کی ہے، کس ٹائپ نی ویڈیو بناسو؟ ولاگ بناساں۔ ولاگ۔ کس نے سو انسپائر ہوئے ہو تساں؟ اچھا، ادریس کول انسپائر ہے۔ یہ تو میں اپنی تعریف اپنے منہ آپ ہی کروائی ہے۔ یہ ایک کدھروں آیا؟ اے جناب، یعنی تکو انہاں نے جھاکا اتنا کھولی ہونا، کیونکہ تساں کی دسے پتہ ہے نا کہ جیڑی چیز ہونی ہے، اساں سارے چائی کنے ہونے ہیں۔ تے اے بھی انہاں رینڈملی جیڑا نہیں ہے، بھائی ہوراں نے سارے چائی کنے بنایا 2 منٹ واسطے دیو۔ نیکسٹ کوئی رہنے تے ٹرین کری اوڑاں، لیکن ہے کہ ٹائم تھوڑا سی ہے، تے نیکسٹ فیوچر وچ انشاءاللہ کدا آئے تے انہاں نال پورے ولاگ بناساں، جس طریقے نال اساں عائشہ رحیم نال بنائے، ساڑے واسطے رہی ہے سارے کچھ سیم ہے، رحیم سلیم سارے ہی سارے۔ تو باقی انشاءاللہ ملاقات ہوسی۔ اور کچھ بانا چاہنے آخر وچ؟ بیسٹ آف لک، تساں نے سفر وچ کامیابی ہوئے، تے انشاءاللہ نیکسٹ ٹائم ملاقات۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ بائے بائے۔ اللہ حافظ۔